ڪيڏا ته هٿ سهڻا هوندا هئي، هتي دانگيء ملا ٿي آتي. ڇا جهڙو مڙس دانگي وارو اوڙا هٿ به دانگي ٿيندا نه. ڪيڏو چهرو خوبصورت هوندو هئي، هاڻي مون ڇا ۾ ڄمي هوندي. ڇا ڪيان تنهنجي عشق ۾ ڦٽي پيو انتظار ۾ صفا ڊڀ ٿي پيا آهن. ٿان وري پيو ڌويان ٿي، هلي ماني ماني پچائي آ، ٿڪي پئي آهيان. اف. ڪڏهن ايندو ٿورو ساهي پٽيان، ائي ٿڪي پئي آهيان. نڀاڳو الائي ڪاڏي ويو آ. ها نڀاڳا صبح ته ڏني مانء، تنهنجو پيء به الائي ڪاڏي مري ويو آ. ها عيد واري ته ڏني مانء، ٻي اچي تو وارو پيء ته وري وٺي ڏيانء. ها ڪڏهن آڻيان پٽ، اچي ته توکي مان وٺي ٿي ڏيان. نڀاڳو الائي ڪاڏي مري ويو آ. اڃا ته ايڏي ساري دير ماني سڪي وئي آ اتي. ماني کاڌي ٿي ٻچا؟ ها. ها کاڌي ٿي نه، هلي کيڏ وڃي، پوء تو وارو پيء اچي ته پوء توکي مان خرچي وٺي ٿي ڏيان. ٺيڪ آ پٽ؟ اڇا هي ڳالهه ٿي. ها. ها. صحيح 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 سٺو گهر آ پنهنجو گهر آ نه جيڪو به آهي. جي ڪيائين. ماني تيار آ نه؟ کوڙ کوڙ ماني. همت ڪر مهمان آيو آ دوست آ منهنجو. جي همت ڪري وٺ. حاضر حاضر. آ پٽ مان سان مدد ڪرائي. خير شڪر آ. بس غريباڻو گهر آ جيڪو آهي اهو ئي ياد آ. ڇا ڪيون ڀلا مزور ماڻهو روز ڪمائي روز کائڻ وارا جهڙو اسان جو حال آ. فقيري حال آ پنهنجو هاڻي توهان سنگت کان ته لڪ لڪاء ڪونهي ڪو. ڇا لاء ابا کنڊ پتي جا پئسا ڏي ته وٺي اچان. ها ها ڪيون ٿا ڪيون ٿا پٽ اڳ مهمان آيو آ قسم ٿي. مهمان کي ماني کارايون ڪري ٿا وٺون ڪري ٿا وٺون. ٺيڪ آ ابا مان وڃان. نه نه تون هتي ويهه نه ڪنهن شيء جي ضرورت پئي ته توکي سڏ ڪندم نه. هل ٺيڪ آ ويهه اندر. ٺيڪ آ ابا. ويهه. اچي گلاس. ٻيو کير لڳو پيو آهي. خير مانيء جو ڏيو حوال هاڻي کائيندو پوء کائيندو ڪيئن ٿيندو. مانيء جي ڪائي ضرورت ناهي بس ائين ئي ڊرو ٿي ويو توهان کي ڏٺو سين توهان جي ٻچن کي ڏٺو سين ضرورت ته ناهي. چانهه ڍڪ ڪرائي وٺون ڀلا. ها چانهه ڍڪ ڪرائي وٺ. او پوڙهي هيڏي آ ڪاڏي وئينء؟ ڇا آهي؟ چانهه بانهه جو ڪو انتظام ڪري وٺ ڀلا. نه کنڊ. ماني نٿو کائي. چئي ٿو چانهه ڍڪ پيئندم. ڇو نه گوشت گهرائي نه. قسمت سان آيو آ تنهنجو مهمان. نه ٿو ڪري چوانس ته اٿو ته ماني کاء هاڻي نه جو ڪري ٿو ڇا ڪيانس ڀلا. اهي پڪا ئي ڪندا آهن توسان. ڪو بوتل گهرائي ڪو کير گهرائي. بوتل گهرائي وٺون. هاڻي مهم. بوتل جي ضرورت ناهي پر چانهه ڪري وٺ. مهمان چوندو بوتل گهرائي. اڙي. هاڻي تون بس ڪر گهڻو نه ڳالهاء. چانهه ٿو چوي مهمان چانهه ٿو چوي چانهه ڪرائي وٺ بس. چانهه ڪري وٺ جلدي ۾. هي توهان جو پٽ آ؟ ها. ماشاءالله هيڏي ٿا اچا هيڏي ٿا. هيڏانهن ويهه پٽ هيڏانهن ويهه. ماشاءالله ماشاءالله. ابا او ملنگ ملنگ پٽ هيڏي ٿا هيڏي آ هيڏي آ. هي ته منهنجي مٿان بس ٺٺو آ ٿيو. ڪن چردو پردو به ڪون. پٽ تون ته وڃ ڏس ٻاهر. مان ڪونه ويندومانء ابي کي موڪل. ابو، ابو تو وارو تو کان وڌيڪ چنڊرو آ، تون وڃ ته سهي ڏس ته سهي وڃي. نه نه تون ابي کي موڪل مان نه ويندومانء. چڱو چڱو منهنجو ابو او اچي ٿو، ڀاء اچي ٿو، وڃ ان جي اڳيان سامان ته کڻي آ، وڃ. اهڙا چنڊرا نه ڪنهن ڪم جا نه ڪار جا بس. پٽ ڀاء ڪنهن جو آ؟ منهنجو آ، لعنت اسان جي منهن ۾ آ نه. پوء جهڙو تون لڳو آن، جهڙو تنهنجو ڀاء لڳو آ. ادا وڙهو ڇو ٿا توهان، جيڪو مسئلو ئي ناهي، مان وڃان ٿو چانهه جي نه نه، توهان ڇو ٿا وڃو؟ مان وڃان ٿو کنڊ پتي وٺي ٿو اچان جلديء ۾، ڪرائي ٿا وٺون چانهه. پٽ ڪم ڪري تون هلي اندر ويهه. تون هيئن ڪر، ٻارن کي ته 10 10 رپيا ڏي شيء ته وٺي اچن. اڙي ٻارن کي ڪيترا ڏيون، ڪلهه کان وٺي عيد لڳي پئي آهي. ٻارن کي مان وڃان ٿو. بس ڏي ٿو نه، چپ ڪر چپ ڪر، ڏي ٿو نه، تنهنجي گهران ڪاڏانهن ٿا وڃن. مهمانن جي سامهون بيعزتي ڪرائي. ها ڏيس ڏيس، هن کي به ڏي ابا. اجي پٽ مهمانن جي سامهون بيعزتي ڪرائي وٺندي آهيان. هلو عيد جي خرچي ٿو وڃو، دعا ڪيو مان کي. فضيلت آ نه هاڻي. اچي ٻچا. ڇا آهي مهمان پنهنجو نصيب پاڻ کڻي آيو آ ته اسان ڇا ٿا ڪريون. يار عجيب ٿو لڳي دوست آهون اها ڳالهه ڪونهي ڪا، تون کڻي ائين خرچي ڏئي سگهين ٿو. دوست دوست جي ڪم ايندو آ نه. ڪونهي ڪا، بهرحال هل تون هاڻي نه اندر هلي ويهه تون. دوست دوست جي ڪم ايندا آهن نه. ها ايندا آهن، پر تون هلي اندر هلي ويهه ته مان وڃان وٺي اچان جلدي. وٺي وٺي جلدي ته مان چانهه ڪري ڏيان تنهنجي مهمان کي سٺي. اصل اهڙي گهاٽي چانهه ٿي ڪر. ٻڌ جلدي کنڊ پتي وٺي آ. مان منٽ ٿو موٽان. ها همت ڪر همت ڪر همت ڪر. هلو پٽ هلو، توهان به وڃو شيء وٺي اچو، وڃو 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 وڃو. منهنجا پرين، ايڏو ليٽ، گهڻا سال ٿي ويا آهن، نه اچڻ نه وڃڻ. ويهه ته سهين، اڳ ۾ جيڪو آ ته ميار ڏيندي اچان. 10 سال. هي 4 ٻار ڄڻيا آهن توکان. 3 مهينا 27 ڏينهن، هر شيء ياد آ مون کي سهڻا. پوء توکي خبر آ اهي وقت مان ڪيئن گذاريا آهن. باقي هي چنڊو نڀاڳو لڳو آ، نه ڪو خرچ ڏي ٿو، نه تيل ڏي ٿو، نه صابڻ ڏي ٿو. غلطي ٿي وئي نه، ويم هليو دبئيء، 8 9 سال اتي ٿي ويا، ڪهڙي خبر ته اسان ٻنهي جو وڇوڙو ٿيندو. چاچو مون وارو موڪلي ڇڏيائين دبئيء ته ڪمائڻ جي ڪڍ لڳ، ڪمائي ڪري هاڻي موٽيو آهيان. تنهنجي جاچ پڙتال ڪئي ته مان کي خبر پئي ته هي مون واري دوست سان ئي پرڻجي وئي آهي. پوء ان سان جيڪو مليو آهيان، ملاقات ڪئي آهي، اچي ڪري تو وٽ پهتو. هي مان ان جي ڪري نه سهڻا، تنهنجي ڪري آيو آهيان. اسان به تنهنجو انتظار ڪري ڪري 4 ٻار ڪڍي ڇڏياسين. ايندو ايندو يڪو وفقو ڪرايم، منهنجو پرين جي ڪا نشاني هجي، پر تو ته نشاني ئي ڪونه ڏني. ڇا ڪيون سهڻا؟ ان ڳڀي جا ٻار نڪري پيا. ڪيڏا ته هٿ سهڻا هوندا هئي، هتي دانگيء ۾ لاٿي آتي. ڇا ڪيان، جهڙو مڙس دانگي وارو اوڙا هٿ به دانگي ٿيندا نه. ڪيڏو چهرو خوبصورت هوندو هئي، هاڻي مون ڇا ۾ ڄمي هوندي. اي تنهنجي عشق ۾ ڦٽي پيو آهيان، انتظار ۾ صفا ڊرب ٿي پيا ني ڊرب. مسئلو ئي ناهي، مون ڇا ڄمني يا ڏاري ڦٽئي، پر مان توکي نه ڇڏيندم، جنم جنم جا ساٿي آهيون. صحيح آ. ها. پڪ؟ پڪ سان. ائين نه ته وري واعدو ڪري وري ڦري وڃي. ڪاڏي به نه ويندم، هاڻي بس موڪلايم هوڏانهن. ها بلڪل، بس هتان مان نڪران. بس جمعي جمعي تي تون ايندو ڪر، هي چنڊو هليو ويندو، مان لوائي موٽائي ڇڏينديمانس. صحيح آ. يار کنڊ پتي وٺان. اڙي پيسا ته يار گهر ڀلجي ويم، ته واپس وڃڻو پوندو. ها جي بس اڄ کان پوء تون اسان. اڙي ري تک تک توکي ته مان ڏسان ٿو، توکي شرم حيا نه ٿو، شرم حيا نه ٿو، شرم حيا نه ٿو اچي. مان توکي ٻچن ۾ ويهاريو آهي، توکي غيرت ڪونه ٿي اچي. ڇا ٿيو آ؟ اڙي ڇا ٿيو آ؟ ڇا ٿيو آ؟ ڏس. وٺ وٺ. ڪير آ؟ ڪير؟ ادا خير آهي، ڇو ائين مهمان کي وڙهين پيو ڪٽين پيو، ڇا چڪر آ؟ خير ٿو پڇين؟ اڙي هي نانگ هو، نانگ ڪاريهر، مان پنهنجي ٻچن ۾ ويهاريومانس، دوست سمجهي ڪري، هي منهنجي ٻچن ۾ ديد وڌي بيٺو هيو. ڇا مان صرف ويو آهيان دڪان تي پتي ۽ کنڊ جي لاء، اتي مون کي پئسا ڪونه هيا، اتان واپسي موٽيو آهيان، ڏسان ته هن جا پرڪار نانگ جا ظاهر ٿي بيٺا ۽ تون وچ ۾ اچي وئين ۽ ڀڃرائي ڇڏيسين، نه ته مان هن سان اهڙو حشر ڪيان ڪاڏي ويندو، نه ويندو ڪاڏانهن به. ويهه ٿڌو ٿي ويهه ويهه ويهه. ڇا ويهان، ڇا ويهون. ادا مهمان ائين ڪيئن هوندو يار جيئن تون سوچين ٿو. ها يار ڪڏهن مهمان اچيو نه گهر ۾ پوء کنڊ ۽ پتي وٺي وڃو، سڀ خبر پئجي ويندو ته مهمان ڪيئن آ. ڇا؟ ها. کنڊ پتي؟ ها.